chaîne linéaire monoatomique. نشوف واحد l'application ديال chaîne linéaire monoatomique. وشنو هي؟ Considérons les cristaux dont la maille élémentaire contient un seul atome de masse M et de paramètre A. يعني غنشوفوا غير لي كريستو اللي كتكون فيهم في لا ماي élémentaire اون اتوم، كتكون واحد ان اتوم وحده، ان اتوم دو ماس ام، والبارامتر دو ماي ا اللي هي لا ديستونس انتر اتوميك، لا ديستونس كي سيبار دو اتوم. ناخذوا لاتوم، عندنا لاتوم ان، لاتوم ان بلس 1، لاتوم ان بلس 2، لاتوم ان موان 1، لاتوم ان موان 2 كاينين في واحد الرونجي اكس. لا فورس دو رابيل بين ان و ان بلس 1 هي في، لا فورس دو رابيل لا كونستونت دو رابيل بين ان موان 1 و ان هي في، يعني نفسهم نفس. Paramètre de maille هو A, la distance entre deux nœuds يعني من n-1 حتى n ولا من n حتى n plus 1. Donc on se propose ici d'étudier la énième atome et ses deux proches voisins n-1 et n plus 1. يعني كتسمى interaction entre premiers voisins، يعني n l'interaction بينها مع الأولى اللي قريبة لها هي n plus 1، الثانية اللي قريبة لها هي n-1، les deux voisins جيرانها. Donc عندنا هنايا un atome par maille، donc غتكون عندنا équation du mouvement وحده، une équation du mouvement وحده. كون كان عندي deux atomes par maille غيكون عندي deux équations. donc غنشوفوا لو كا des ondes longitudinales، c'est-à-dire عندي كا toujours parallèle مع U في لو كا ديال l'onde longitudinale، يعني le vecteur d'onde propagation ديال l'onde parallèle مع le vecteur déplacement ديال les atomes. عندي بلي كا parallèle مع OX، يعني l'onde longitudinale شفناها في الفيديو كتحرك في هذا السونس، يعني كا باراليل مع او اكس، الوغ فورسيمون او باراليل مع او اكس. داكشي علاش قلنا بلي اي قلنا هو الديبلاسمون دو لاتوم، اي ديبلاسمون دو لاتوم هو ديبلاسمون سويفون او اكس. جي اشنو عندنا لي زاتوم لي فوازان ليها، قلنا لي زانتيراكسيون اونتر لي زاتوم كامله كاينين في لاكس اكس، يعني ما كاينش شي عندنا في اختاريت واحد لاكس ايغريك كاين فيه دي زاتوم اخرين اللي كيأثروا على ان، لا كاين غير في لاكس اكس. سيتادير كو جي ايتيغال ا اكس، donc U2N est égal à U2N، يعني ما عنديش اي هنايا، عندي غير ان ديمونسيون، واحد ديمونسيون اللي عندي، واحد ديمونسيون اكس، يعني انديبوندون دو اي. وفي اي جي عاوتاني ما كتعلقش باي، غتكون في ان ام، وفي راه كونستون بالنسبه لهاد الحاله عندي. كل مثلا نسمى لي هذه في 1 وهذه في 2 غتجيني شويه صعيبه في الكالكول. المهم عندي دابا في نفس لا فورس لي كونستون دو فورس. دونك لا لوا اف ان القوة اللي كتطبق على ان هي ام يو اي 2.2n est égal à la somme de phi ig n m ug de m moins ug de n، لا لوا اللي شفنا. دونك ام 2n كنجي لهنايا كندير في u لو n plus 1 moins u لو n plus في u لو n moins 1 moins u لو n. اش كندير؟ في فوا u لو n plus 1 moins u لو n، ديك الاولى اللي كتاثر عليها برومي فوازان. دوزيام فوازان اللي قريبه لها هي في u لو n moins 1 moins u لو n. انا كندرس هادي اش كندير؟ كندير لا كونستونت دو رابيل، لا كونستونت دو فورس الاولى فوا u لو n plus 1 moins u لو n بلس في فوا u لو n moins 1 moins u دو n. مثلا باغي ندرس u لو n plus 1 شنو غندير؟ في فوا u ديال هادي موا هادي بلس في فوا u ديال هادي موا هادي اللي كندرس. دونك انا كندرس دابا هادي كندير u ديال هادي موا u ديال هادي بلس في، ضروري كنضرب في او ديال هادي موا او ديال هادي، راه كاينه في لا لوا هنايا في فوا هذا موا هذا. لاطوم ام اللي لاطوم ام هي اللي كتاثر على ان. انا دابا كندرس لاطوم ان، ها هي او ديال 2 زين غتكون هنايا 2 زين باردون، او 2 زين غتكون هنا 2 زين باش نحافظوا على السامبول 2 زين تكون هنا 2 زين غتكون او 2 زين. هذا راه ام لاطوم اللي شنو كيلعب دور ام في هذه الحاله هنايا؟ ام هما هادو ام لي زاتوم الاخرين. الوغ نطبق لا لوا هنايا دونك ونعمل في لحقاش عندي نفس في، بعد ما كتكون عندي في 1 وفي 2، يعني في 1 بين او ان بلس 1 و ان، وعاوتاني في 2 لانتيراكسيون بين ان موان 1 و ان لا كونستونت. نجي نعمل هنايا بفي وتجيني او لو ان بلس 1 بلس او لو ان موان 1 موان 2 او دو ان. دونك لابروكسيماسيون هارمونيك تعطيني باللي داك R petit Rn هي Rn0 هي donc la U de n la forme exponentielle A l'amplitude exponentielle I K scalaire Rn0 moins oméga t. مزيان. دونك عندي K هي K suivant UX onde longitudinale Rn0 هذا شوا arbitraire Rn0 كنختارو Na suivant UX ولا 2Na ولا 3Na غنخرج في لي ميم ريزولطا. دونك K scalaire Rn0 c'est KNA ونجي نعوض في U de n.
K scalaire NA هي KNA. Donc U de N est égal à A exponentielle IKNA moins oméga fois T. Donc I de N plus 1 اش كتساوي؟ هي A exponentielle I فعوض N نعوض ب N plus 1. UN moins 1 فعوض N نعوض N moins 1. ونجي نعوض في هاد ليكواسيون هادي. M fois la dérivée seconde de U de N غتعطيني هادي M fois la dérivée seconde. La dérivée première تعطيني oméga, la dérivée seconde oméga fois oméga تجيني oméga au carré est égal à phi fois A exponentielle IKN plus 1 moins oméga T plus U de N moins 1 A exponentielle KNA moins oméga T plus moins 2 UN اللي هي moins 2 A exponentielle KNA moins oméga T. Les termes اللي فيهم oméga T غيمشيو oméga T oméga T oméga T ونختزل ب A. نسامبليفي بهم غتجيني موان اوميغا تي اكسبونسيال كا ان ا غتمشي اوميغا تي عاوتاني اوميغا تي هنايا اوميغا تي هنايا اوميغا تي هنايا غنضرب في اكسبونونسيال موان اي كا ان ا باش تجيني اي كا ان ا بلس موان كا ان ا هي اكسبونونسيال زيرو هي واحد غتمشي وغنضرب اكسبونونسيال موان كا ان ا دونك اي كا ان غتمشي غتبقى لي بلس واحد هنايا عندنا نسى واحد هنايا غتبقى لي اكسبونونسيال اي كا غير لي كالكول كا ان غتمشي غتبقى لي موان اي كا ا موان اي كا ا عاوتاني اي كا ان ا موان اي كا ان ا اكسبونونسيال زيرو هو واحد دونك موان دو مزيان اكسبونونسيال اي كا ا موان بلس اكسبونونسيال موان اي كا ا هاد لا فورمول اش كتسمى نسات عليا هاد لي فورمول اللي كاينين في الباك ديال الاكسبونونسيال العلاقه بالاكسبونونسيال والكوسينوس والسينوس لي فورمول هادي هي دو كوسينوس كا ا باسكو كوسينوس كا ا سي اكسبونونسيال اي كا ا بلس اكسبونونسيال موان اي كا ا والسينوس عاوتاني كا ا ايتيغال اكسبونونسيال اي كا ا موان اكسبونونسيال موان اي كا سور 2 زي لي فورمول هادو ديال لي نومبر كومبلكس موان 2 دونك تجيني اوميغا او كاري نضرب هاد الموان نجيبها لهنايا غتجيني اوميغا او كاري هي 2 نعمل ب 2 هنايا في نقسم على ام 1 موان كوسينوس كا ا هي 2 سينوس كاري دو كا ا علاش لان كا اشنا هو 1 هو كوس كا ا سور 2 او كاري بلس سينوس كا ا سور 2 او كاري هذا هو 1 كوسينوس كا ا اشنو هو كوسينوس كا ا هو كوسينوس 2 كا ا سور 2 بحال ضربت في 2 قسمت على 2 اش غتجيني هنايا هي كوسينوس كا ا او كاري سور 2 بلس سينوس او كاري كا ا سور 2 موان اشنو هو كوسينوس 2 اكس هو كوس اكس او كاري موان سينوس اكس او كاري ولكن اكس كيلعبها هو كا سور 2 دونك هذا هو كوسينوس كا ا او كاري سور 2 موان سينوس او كاري دو كا ا سور 2 كا ا سور 2 هذه كوسينوس مع كوسينوس غيمشي غتبقى ليا 2 سينوس كا ا سور 2 les formules trigonométriques ديال السيستيم وصافي دونك اوميغا او كاري est égal à 2 fois 2 4 phi sur m sinus carré de ka sur 2 la pulsation oméga est égale à 2 la racine de phi sur m la valeur absolue de sinus ka sur 2 parce que oméga la pulsation toujours positive donc c'est la relation de dispersion هي علاش بحث oméga en fonction de ka donc lorsque k tend vers 0 c'est-à-dire k est très petit donc développement limité sinus x il est presque égal à x, donc sinus ka sur 2, c'est ka sur 2, lorsque k est tend vers 0. Alors, quand k tend vers 0, sinus ka sur 2 tend vers 0. La limite de sinus ka sur 2, quand k tend vers 0, est égale à 0. Donc, il y a qu'un 0, donc oméga tend vers 0. Donc, la limite de oméga quand k tend vers 0 est égale à 0. Donc, il s'agit d'une branche acoustique. Donc la limite de oméga quand k tend vers 0 est égale à 0. Donc il s'agit d'une branche acoustique. Comme quand différent dosure une branche optique. Il a بغيت نرسم l'allure ديال oméga en fonction de k ديال هاد la fonction هادي غادي ندرج k ب p sur a غنمشي غتجيني 0 هذا هنايا كاين 0 p sur a 2 p sur a وانا غادي غير لا زون دو بغيوين بروميي زون دو بغيوين كتكون محصوره بين بي سور البارامتر دو لا ماي تصور كون كان البارامتر دو لا ماي هو 2 غتكون بي سور 2 دونك هاد البلاصه اللي بالخضر كلها هذه هي زون بروميي زون دو بغيوين ولا جيت نرسم عاوتاني في زيرو الا عطيت لك كتساوي زيرو الا كانت ك كتساوي زيرو في كتساوي زيرو الا كانت ك كتساوي بي سور ا ك بي سور ا تمشي ا مع ا بتخرج ليا سينوس P sur 2 هو واحد donc غتبقى لي 2 phi sur m 2 phi sur m pour P sur A عندي لا فالور ابسولي راه فونكسيون بير دونك موان P sur A هي غتجيني حتى هي 2 phi sur m الا عوضت بك كتساوي موان P sur A دونك هذا اللي بالحمر هو لا لور هاد لا زون اللي بين بلس او موان P sur le paramètre de la maille هي بروميي زون دو بغيوين